الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أما بعد، دائما نبدأ بالصلاة والسلام على سيد الخلق أجمعين. آه إذا سوف أعيد نظرا لضعف الاتصال. دائما وأبدا مشكلتنا مع الاتصال في الجزائر. الاتصال ضعيف جدا بالنسبة للإنترنت. لذلك أرجو منكم أن تضعوا كومنتير اسكو لا فوا اي كلير او نو. هكا باش نبدا، باش نبداش بيكونش متقطع وتروح هكذاك. اسكو الصوت كلير او نو؟ هل الصوت واضح ام لا؟ هكا باش نبدا طول. ممتاز، ممتاز، الحمد لله. اذا دونك هنا كما قلت مسبقا وصلتني العديد من الرسائل عن الفرق ما بين لو سيندروم نيفروتيك نيفريتيك وعلاش. باسكو اصلا المقطع كان تقطع دائما بنفس المشكل. اوكي. سببه ضعف الانتصال. لذلك اضطررنا الى قسمه الى دو بارتي، الى قسمين، القسم الاول والقسم الثاني. مالوغوزمون القسم اللي كان فيه لا ديفيرونس انتر لي دو لي سيندروم نيفروتيك نيفريتيك مالوغوزمون ني با، او بيان ما كانش كاين. بون دونك نعاوده لكم فقط، معليش. ديروا في بالكم فقط، نزيد نعاود لكم فقط سي كوا لو نيفرون. اوكي باش تفهموني واش راني نحكي. دونك لو نيفرون كوم اون ا ديجا دي، le néphron c'est l'unité fonctionnelle du rein. Ok, c'est l'unité principale et fonctionnelle du rein. Le néphron est composé, ok, de deux parties, la partie glomérulaire, le glomérule, et la partie tubulaire, les tubules. Le tubule proximal, le tube contourné proximal et le tube contourné, en fait, lance de ailée, et on va terminer avec le tube contourné distal et le canal collecteur. Ok, ça c'est ça le néphron. Quand on dit syndrome néphrotique, c'est l'ensemble. Ou sinon le syndrome néphrotique فيها قسمين. كاينه syndrome néphrotique ou en fait en fait néphropathie, je veux dire néphropathie فيها deux parties. La néphropathie glomérulaire اللي فيها syndrome néphrotique et néphrétique et فيها بزاف les syndromes. وكاينه اللي هي syndrome ou bien glomérulonéphrite tubulo interstitiel. هنايا باش نعرفوا الفرق ما بيناتهم. Donc voilà. هنايا les syndromes glomérulaires, c'est-à-dire les lésions qui touchent le glomérule اللي كنشفاو كرة الصوف. اوكي. اللي دوزنا الجلوميرول. Le glomérule c'est l'unité qui filtre. اوكي اللي هي تصفي، c'est un passoire اللي هي الصفايه تاع لو ران. اوكي. دونك هذه الصفايه كي تتقاس كي تتقى كاين دي فويت. فوالا كي تعود كاينه دي فويت، دونك لا بروتيين يصرالو اون فويت. سي بور سا. دونك لو syndrome glomérulaire, c'est-à-dire la lésion glomérulaire. اوكي. يعني néphropathie كاين syndrome glomérulaire تقاست الجلوميرول. دونك قال لكم لان دي دو سين كاين بروتينوري ايماتوري. تفهمنا علاش بروتينوري؟ باسكو كي تعود الباسوار متقوبه تعود en fait تمرر تصرا اون فويت تاع لي بروتيين اي برينسيبالمون d'albumine. اوكي هاد البروتيين دونك هاد السندروم نيفروتيك قلت لكم هزو هادوما كيما اسماءكم. اوكي هزوهم كيما اسماءكم. الصوت مليح ولا مش مليح؟ فوالا دونك الصوت ممتاز. بون قلت لكم هزوها كيما اسماءكم. هاد لي دو شيفر لا بروتينوري سي لوجيك parce qu'il y a une fuite principalement d'albumine. Normalement la protéinurie, on a fait bandelette urinaire le cours هذايا في la page. دونك قلنا باللي بروتينوري نورمالمون بروتين في لي زورين زيرو. الوغ كو هنا نلقاوهم سوبيريور او 3 غرام بار 24 اور، يعني مده 24 ساعه لي زورين تاع 24 ساعه. دونك نورمالمون زيرو بروتين. في لو سيندروم نيفروتيك سيتادير في لا تنت غلوميرولير سيتادير سا كي تعود متقوبه لهنايا نورمالمون لي بروتين ما يعديوش يعديو باسكو كاينه جرح، كاينه اون ليزيون. واش يصرا تعود يعدي لي بروتين حاجه في لي زورين، ce qui va provoquer une protéinurie supérieure à 3 grammes par 24 heures. Normalement, c'est 0. فهمتوا باش تهزوا les chiffres برك عليه 3,30. Bon, l'albumine, donc c'est logique. Il y a une fuite principalement d'albumine. C'est logiquement, il y a une diminution du taux d'albumine au sein du plasma. Et quand on calcule donc la dose ou bien un taux d'albumine au niveau du plasma, au grammes par litre, c'est logique. Donc l'albumine, normalement, c'est supérieur à 30. Mais le inférieur à 30 grammes par litre. علاش؟ parce qu'il y a une fuite. Ok. علاش؟ parce que le glomérule راهو مقيوس. كاين une fuite.
الباسوغ ماهيش تصفي مليح، دونك كاين فيها مثقوبه سي سا، كي مثقوبه تضيع عندنا البروتيين. دونك هادو تهزوهم كيما اسمائكم. فوالا. بروتينوري اي البومينيمي سميوها syndrome néphrotique pur. علاش سماوها pur؟ parce qu'il concerne seulement ok une fuite protéinérique. ok كاين غير البروتين اللي راهو قاعد يضيع. سميوها امبور كي تتخلط بلي جلوبول روج، يعني كاينه اون هيماتوري كو سوا ميكروسكوبيك سو سوا ماكروسكوبيك، ولا مخلطه بلاشتيا اودام ولا انسوفيسانس رينال. اي سي سا، هذا هو الجدول اللي قلت لكم هزوه كيما هذا يعاونكم بزاف الجدول كو سو سوا دونك بور لهذا لو نيفو 3 اني اوكي ان شاء الله، وميم ان شاء الله كي توليو دي بروفيسور. فوالا syndrome néphrotique سي سا. هاوش تهزولي كي اسمائكم بروتينوري supérieur ou égal à 3 غرام par 24 heures. البومينيمي فهمنا علاش، سي لوجيك قاعد يضيع دونك ينقص من الدم، سي لوجيك inférieur à 30 غرام par litre بلوز او موان. دونك سي لي دو هادو، شتو هاد لي دو زونتيتي لي دو en fait هاد العناصر في زوج، سي syndrome néphrotique pur. ok c'est une atteinte glomérulaire qui vise une perte seulement de protéines plus ou moins تولي impure. ok impure c'est-à-dire ما ولاتش غير بروتين، ولات immaturée HTA insuffisance rénale. donc plus ou moins plus ou moins plus ou moins très bien. كاينه حاجه هنايا سي كو syndrome néphrotique الحكماء قال لكم بلي سي سورتو syndrome néphrotique idiopathique، ما على بالناش السبب ديالها. دونك سي en fait هكذاك ما على بالناش que ce soit lupus, que ce soit amylose, que ce soit diabétique. ok donc هنا la particularité ديالها c'est œdème anasarque. donc كاين l'œdème et c'est logique. donc l'albuminémie نقصت c'est que la pression oncotique تنقص، كي تنقص la pression oncotique donc ما كانش هذاك اللي درنا الاستقرار في البلاسما، يصرى œdème، risque de thrombose، risque d'insuffisance rénale fonctionnelle. ça هاوش تهزولي، قلت لكم هزولي هاد لي دو شيفر باش تعرفوها باللي pure plus ou moins, plus ou moins, plus ou moins, tu dis syndrome néphrotique impur. Et toujours des comme syndrome néphrotique et néphrétique, c'est une atteinte glomérulaire. Ok نروح للسيندروم néphrétique aigu. جيسبر الصوت ماهوش متقطع باسكو دونك كل خطره لازمني نشوف اسكو الصوت متقطع ولا لا. هكذا راهو صافا. اوكي اوكي دونك اون فا تيرميني افيك لو syndrome néphrétique aigu. واش يسميوها الحكماء؟ شوفوا واش يسميوها، يسميوه لو طابلو ديالها يسميوه فوالا، يسميوه glomérulonéphrit. يعني glomerule هي اللي مقيوسه، نيفريت سيتادير لو نيفرون اوكي مقيوس في الجلوميرول. ايغو جينيرالمون ان طابلو ايغو تجي حاده اوكي فجاه. بوست انفيكسيوز اي جينيرالمون بوست انفيكسيوز لو طابلو تاع انسان مرض ديجا من قبل بلي زونجين، جينيرالمون ان ايبيزود انفيكسيون او واغيل. القصه في لو طابلو كيفاش، يعني قلت لكم هزو الطابلو يعاونكم بزاف بزاف بزاف. فوالا لو طابلو syndrome néphrétique aigu. هزو بلي لو syndrome néphrétique aigu يجيكم ان بارون. الصوت مش متقطع، جيسبر الصوت ماهوش متقطع باش ما تروحش القصه هكاك. دونك القصه هذه هزوها شفتوا كيما تهزوا القصص لي رومان اكسيتيرا، هزوها لا ميم شوز. القصه هذه يجيكم باسيون افيك سون بير. Le patient, c'est un jeune enfant, ou bien c'est un petit enfant de 12, 13, 14, ok, jusqu'à un grand enfant, jusqu'à, par exemple, un grand enfant de 16 ans, ok, c'est le tableau. هذا الطفل دونك طفل جا مع باباه، يقول لكم والله الحكيمه نقولوا باغ اكزومبل مثلا نبداو بالانتيروغاتوار. مثلا يقول لك والله الحكيمه كي تشوفيه والله والله صباطو لابس السيف باش تجينا ليك، والله صباطو لابس السيف باش لبسو. نتوما انا قلت لكم النظره تاع الحكيم ماشي كيما النظره تاع الانسان العادي. معناتها ما لبسش صباط وعنده ادم، تشوفوا طلو صار هذه في الانسبكسيون تشوفوا رجليه منفوخين دونك سي ان ادم. تري بيان. كي تقيسوا له لا طونسيون تلقاوها اون اش تي ا، سيتادير نلقاوها 16 18 جوسكا 20 اوكي نلقاوها اش تي ا. سي اون اش تي ا سيكوندير سيتادير سي اون اش تي ا باثولوجيك. علاش؟ باسكو لي زونفون جامي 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 ان انفون اوكي تلقاو عنده اون اش تي ا. اوكي حتى بلو جون نورمالمون ما عندوش اون اش تي ا. دونك اش تي ا هيبرتنسيون ارتيريال. اوكي سي با نورمال عند طفل. شوفوا يجيكم طفل مره خلاف ان شاء الله في لا براتيك ولا ميم كمهنه جامي طفل صغير عنده لا طونسيون اش تي ا اون هيبرتنسيون ارتيريال ارتفاع في الضغط الدموي. بون كاينه حاجه اخرى كي تبداو تحكيو بيان سور الانتيروغاتوار اكسيتيرا لي زونتيسيدون كذا، يقول لكم والله الحكيمه والله البارح والله حاشاك لي زورين ديالو يشبهوا الكوكا كولا. نتوما احنا ما عندناش في لا ميديسين يورين كوكا كولا،
c'est-à-dire que je Coca-Cola, c'est en fait c'est une comparaison فقط. C'est قال لك بلي راهو عنده immaturité. C'est pour ça que le tableau هدايا immaturité microscopique ou macroscopique. Donc Coca-Cola c'est sûrement c'est macroscopique. L'essentiel ديروا في بالكم كاينه une immaturité. Protéinurie aussi, c'est logique parce que glomérules راهم جروح. Insuffisance rénale aiguë modérée يوصل لنا حتى الاوليغوري. Et l'oligurie c'est un symptôme d'une insuffisance rénale, c'est-à-dire que بالشوي بشوي بشوي الوقت مع الوقت دونك لو غا ما كومون ديراج ما راهوش قادر يدير عمليه التصفيه دونك سي بور سا اوليغوري. تري بيان. هاو شتوزو دونك نتوما راكم اون ميم طون راكم ديروا في الانتيروغاتوار لي زونتيسيدون. نقول لك نقول له نتوما اول حاجه تقولوا له والله مسيو اسكو بنك ما مرضش في هاد ال 15 يوم دونك ديجا قريتو لو سيندروم. اوكي لي سيندروم غلوميرولار. مسيو اسكو سي ان تابلو تيبيك. يقول لكم اسكو مسيو انت ما مرضش بنك بكراجمو والله. يقول لك والله صح الحكيمه. يقول لك والله غير صح عنده هكاك واحد 15 يوم مرض بكراجمو بصح حنا والله ما درنا له يعني عطينا له دواء عرب عطينا له شويه زيت عرب وعطينا له ان فيت عطينا له قارص وخلاص والحمد لله وتنحالو. والله والله ديتو للطبيب الحكيمه ديتو للطبيب بصح شرب دواء هو ماشي شرب لي زونتيبيوتيك اوكي بصح والله ما كمل. Donc c'est pour ça glomérulonéphrite aiguë post-infectieuse supérieure à 12 jours. OK عنده يعني كثر من 15 يوم مرض بها après une infection non ou insuffisamment traitée par antibiotiques. يعني شرب دواء عرب والله ما كملش الدواء l'antibiothérapie. Et comme vous savez les docteurs حكماء l'antibiothérapie jamais نحبسوها. ديما ديروا في بالكم بلي jamais les antibiotiques نحبسوهم على النص. علاش باسكو pour ne pas provoquer une résistance bactérienne. على بالكم بلا بكتيري كون ما تكملولهاش تكملوا عليها ان فيت شتو كيما لي جو باغ اكزومبل كي تعودوا ديروا في لي جو لازم تكملوا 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 باش تخلصوا اونتر بارونتيز لو سون تاع الخصم. اوكي سي لا ميم شوز نكملوا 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 حتى نقضيو على البكتيريا تماما. Donc c'est une question de dose et de durée. زوها double D dose et durée. Ça c'est pour pour confirmer le traitement radical, ok, et total. Donc, où je vous incidence en diminution, c'est parce que la conscience à les parents, etc. عادوا يكملوا l'antibiothérapie عدنا نخافوا donc الإنسان ما يشربش هكذاك l'antibiothérapie. En fait il reste un peu mais يعني رانا ما تنساوش بلي لي بارون مثقفين ولا يقراو قاريين ماشي كيما تاع بكري. Infection bactérienne récente, comme on a déjà dit, c'est surtout حكماء تلقى عنده des angines à streptocoque bêta hémolytique. Les streptocoques, c'est-à-dire angines d'origine bactérienne. Voilà, très très bien. C'est ça, le syndrome néphrotique et le syndrome néphrétique aigu. Voilà, هزوها حكماء. Donc, syndrome néphrotique et néphrétique aigu, ce sont des syndromes qui entrent dans le tableau des syndromes glomérulaires. Et quand on dit syndrome glomérulaire, c'est-à-dire une atteinte du glomérule. Voilà, une atteinte glomérulaire. متفاهمين سي بون علاه نقول لكم ديما لازمنا نعرفوا من العام الى الخاص اوكي لازمنا نعرفوا دونك واش رانا نتعاملوا سي سا لو نيفرون دونك سي لاتنت glomérulaire هي اللي ديرنا لي syndromes glomérulaires اللي هما on a plusieurs 1 2 3 4 5 اللي هما syndrome néphrotique SN et syndrome néphrétique aigu. أنا قلت لكم généralement le tableau est aigu. تهزوا le tableau c'est ça le tableau هادو تهزوهم كيما أسماءكم. et syndrome néphrétique ديروا القصة تاع le jeune enfant bien le petit enfant اللي يجيكم généralement par exemple 16 ans ou 13 ans ou 14 ans l'essentiel يجي avec le parent عنده HTA ok tableau brutal عنده un HTA l'attention تاعو n'est pas normale عنده œdème قلنا ما يقدرش يلبس الباطو اوكي عنده immaturité يقول لكم en كوكا كولا اوكي كاس كون اوسي ايوا عنده 15 يوم كي تسقسي في لي زونتيسيدون بيرسونيل تلقاه بلي عنده ديجا عنده مرض بكراجمو قبل 15 يوم كو سو سوا دواهم بصح ما كملش لو تريتمون سيتادير انسوفيزامون تريتي ولا كم ما شربش كاع يتيك الدواء سيتادير دواوه دواء عرب. اي جي في اوسي درت لكم اون بلانش فوالا اللي هي تحكي على القصه يسميوها غلوميرولونيفريت بوست انفيكسيو سي سا اوكي سي سا لا ميم شوز. هذه درتها بالدم هزت لكم القصه كامل لو تابلو دو سيندروم نيفريتيك ايغو. Voilà, c'est une glomérulonéphrite post-streptococcique qui m'a dit généralement c'est l'angine bactérienne. Les angines d'origine bactérienne, le tableau rénal survient après un intervalle libre, surtout après 15 jours, قلت déjà 15 minutes مرض بها. OK,
syndrome néphrétique aigu. Et وكاينه ملاحظه فقط par exemple les propositions كاينه une consommation du complément avec baisse du C3 et C4 est fréquemment observée. Et même درت لكم الجدول هذايا les propositions qui تلقاو voilà qui تلقاو donc le complément sérique CH50. OK, complément sérique CH50 تلقاوه ناقص. وين نلقاوه؟ في الجلوميرولونيفريت بوست انفكسيوس. c'est-à-dire que كيقول لكم في الجلوميرولونيفريت بوست انفكسيوس شوش نلقاو on va trouver ou bien une diminution du complément sérique CH50. OK, très bien. هذه هي القصة. فوالا القصة تاع glomérulonéphrites aiguë post infectieuse. فوالا اون كونسوماسيون. فوالا وكاينه ملاحظه باه نعالجوهم جينيرالمون نعالجوهم. بون لو برونوستيك اي اكسيلون دون لا فورم تيبيك بوست ستريبتوكوكسيك. يعني ديروا في بالكم العلاج باذن الله راهو يعني علاج فعال باذن الله تعالى 100%. ندير لهم دي كورتيكويد. لازم ما يشربش الملح، ما ياكلش الملح كاع يتيك باسكو لي اوديماتور عنده لو دم. سي بور سا قلت لكم هزوا ها هو. دونك الجدول هذا باذن الله ما زيدش نروح لكم. خلاص خلاص باذن الله تعالى سندروم نيفروتيك. وحنا مرينا en fait بالمرحله هذه وين كنا ما نقدروش نفرقوا بين سندروم نيفروتيك ونيفريتيك. on a fait vraiment des recherches internet etc etc. مي راني قلت لكم جبت لكم الجدول هذا باذن الله ما عادش تروح لكم. سندروم نيفروتيك فوالا تهزوا لي قلت لكم كيما اسماءكم. نيفريتيك سندروم نيفريتيك ايغو غلوميرولونيفريت بوست انفكسيوز بوست تريبتوكوكسيك. فوالا تهزوا القصه. حفظوا القصه ان شاء الله نتلاقاو ان شاء الله تعالى في المستقبل كوم دي بروفيسور ونتفكروا القصه تاع لو جون enfant bien le petit enfant avec son père. OK avec HTA immaturi œdème ما يقدرش يلبس الصباط اكسيتيرا. عنده ديجا دي زونجين قبل 15 يوم ما داواهمش ولا داواهم بصح ما كملش. ان شاء الله. وصلى الله على محمد صلى الله عليه وسلم. جيسبر هزيتوا لا ديفيرونس. OK j'espère bien sûr j'espère que كانت كلير. بور سا دونك هنايا خلصنا ان شاء الله. جيسبر تكونوا فهمتوها. دمتم في امان الله تعالى ورعايته وحفظه. سلام.